السلام علیکم، تساں ݙیہدے پئے وے سئیں یوٹیوب چینل، میں ہاں پٹواری عبدالشکور۔ اساݙے وسیب دا، ساݙے معاشرے دا ہک المیہ ہے کہ اساں اپݨی دھی بھیݨ کوں وراثت اچوں حصے کینھی ݙیندے۔ میݙے تجربے دے مطابق تاں اے ڳالھیں سامݨے آئن کہ اساں اپݨے دھیئیں کوں، اپݨے بھیݨیں کوں جائیداد کنوں، رقبے کنوں محروم کر ݙیندوں۔ محروم وی ایں کریندوں جو میں ایجھے ایجھے زمیندار ݙٹھن، تکڑے وݙے زمیندار، مربعیں دے مالک، حاجی صاحبان، نماز، عمرے، روزے دے پابند، باقی سارا کجھ ٹھیک، لیکن جیڑھے ویلے ویلا آمدے وراثت دے حصے ݙیوݨ دا یا وراثتی رقبہ ݙیوݨ دا، ہوں ویلے اساݙے ایمان جیڑھے ہن او خطرے اچ پئے ویندن۔ بلکہ اساں اوکوں جیڑھا ہے نا سئیں بالکل کینھی حصے ݙیندے۔ حتیٰ کہ میں اے وی ݙٹھم، اے چیزاں وی میݙے سامݨے آئن کہ کئی گھرانیاں دے وچ، معزز معزز گھرانے، انہیں دیاں بیٹیاں ٻہہ ٻہہ تے کنواریاں ٻڈھیاں تھی ڳن، لیکن انہیں بندیں زمین دے ݙر کنوں حصے کینھی ݙتے، حالانکہ او وݙے جاگیردار ہن، رقبیں دے مالک ہن۔ وے خدا دے بندے، اللہ کوں کیا منہ ݙکھیسو؟ اے نمازاں، اے روزے، اے سجدے کہیں کم دے کینھی۔ اگر تساں اپݨے دھیئیں بھیݨیں کوں، نونہیں کوں محروم کر ݙتا، اے وی تجربے تھین زندگی اچ سامݨے، وراثتاں ایجھیاں وی آئن کہ اگر کوئی فوت تھی ڳئے نا، وراثت کروا گھندن، منظور تھی ڳیا، جیڑھے ویلے رقبہ بچی دے ناں تھیندے، دھیئیں دے ناں تھی ویندے، بھیݨیں دے ناں تھی ویندے، ولا اے چکر اے چلیندن، انہیں کوں آہدن جو اے مہربانی کرو ساکوں ݙیو، یا ایجھے پریشر رکھیندن، یا جیڑھیاں بھیݨیں شادی شدہ ہن انہیں کوں حصے مل ویندن، رقبہ مل ویندے، مقصد انتقال تاں چڑھ ڳیا، لیکن ولا ݙیوݨ دا بخار آمدے۔ انہیں کوں ول اے کریندن سئیں بلیک میل، جو تساں اساکوں ولا ݙیو رقبہ، نہ تاں اساں تہاݙی شادی تے کائنا ٻہسوں، غمی تے کائنا ٻہسوں۔ ایں قسم دے ڈھیر مسائل ہن جناب، جیڑھے اساݙے معاشرے دا المیہ ہن۔ تاں میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ ساریاں کوں، جتنی وی مقصد اے ݙیکھݨ آلے ہن ناظرین، تمام دوست احباب، اپݨے گھریں دے وچ اے شعور ݙیوں، اے ݙسوں، بلکہ جیڑھے سمجھدار ہن ساݙے بھرا پڑھیے لکھیے، او اپݨے گھر اپݨے پیو ماء کوں، والدین کوں ݙسن، بابا جیڑھا بھیݨ دا حق ہے، جیڑھا دھی دا حق ہے، جیڑھا جیندا ہے اوکوں ݙیو، وراثت اچ حصے پورے ݙیو۔ اتھاں وݙا کم خراب ہے، خاص طور تے اساݙے سرائیکی وسیب اچ جیڑھی چیز میں چیک کیتی ہے۔ اونویں تاں ماشاءاللہ مقصد ہے پورے پنجاب اچ حالات پتلن، تے کوئی 100 اچوں 5% بندے صحیح طریقے نال وراثتی حصے ݙیندے ہوون، رقبہ ݙیندے ہوون تاں واللہ، لیکن میݙے ہیں دے مطابق تاں میں ݙٹھے کئی شے کائنا۔ اگر کہیں کوں مل وی ونڄے انتقال، ولا کئی کئی حربے استعمال تھئے، رس پووݨا انہیں دے نال، انہیں دے شادی تے نہ ونڄݨا، غمی تے نہ ونڄݨا، بھیݨیں کوں مجبور کر ݙیوݨا، چھیکڑی اوں کنوں انتقال گھن گھنݨا۔ اے چیزاں جیڑھیاں ہن نا سئیں، جیڑھیاں اے زیادہ تر میݙے ہیں اچ معلومات تے علم اچ ہن، میکوں بڑا دکھ پہنچدے کہ اساں نمازاں وی پڑھدوں، روزے وی رکھیندوں، مسلمان وی اکھویندوں، لیکن شریعت تے عمل کینھی۔ سورۃ نساء اچ حصے مقرر کیتے ڳئن کہ تساں اپݨے بیٹی دے بھئی ہک حصہ ہے، بیٹے دے ݙو حصے ہن۔ اماں دے حصے اتنی ہن، ابے دے اتنی ہن، یعنی 1/6، بیوہ دا 1/8۔ اتھاں دا ایجھا حساب ہی اساں ݙٹھے جو بیوہ غریب کہیں کوں اگر وراثت اچ انتقال مل وی ونڄے، ولا ہوکوں ہوندے بھرا، رشتے دار اوں کنوں ہتھیا گھندن، اوں کنوں بٹور گھندن، اوکوں دھمکیاں ݙیندن، طرح طرح نال مقصد ہے پریشان کریندن۔ تاں میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ اللہ کنوں توبہ وی کروں تے انہیں رسمیں کنوں نجات وی حاصل کروں۔ اڄ اگر تساں اساں ایندے اتے عمل نہ کیتا تاں ول میݙا خیال ہے کہ اساݙے تے غیر مسلم دے وچ کوئی فرق تاں کینھی۔ ٹھیک ہے نا سئیں؟ اے ڳالھ تساں میݙے چینل کوں شیئر وی کریسو تے پھیلیسو وی سہی تے چینل دا خیال وی رکھیسو۔ بڑی مہربانی سئیں۔